ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2025-يىل 7-ئاينىڭ 15-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھەپتىگە سەيشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىز توغرىسىدا توختىلىشتىن ئاۋۋال تۈنۈگۈنكى ئامېرىكا ئاۋازى رادىيوسى ئىستانسىسى ئېلان قىلىنغان، ئامېرىكا ئاۋازى رادىيوسى خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىنغان ئىچكى ئورگانىزم، مەسىلەن، جىنايەتچى دېيىلگەنلەر ۋە ئىختىيارىي تەقدىم قىلدى دېيىلگەنلەر ۋە ئومۇميۈزلۈك ئېيتقاندا يوشۇرۇۋاتقان مەجبۇرلاش بىلەن نەزەربەند قىلىنغان، تۈرمىلەرگە ئېلىنغان ئۇيغۇردەك مىللەتلەرنىڭ بالا-چاقىسىنى ئېلىپ چىقىپ، ئۇنى دوختۇرخانىغا ئېلىپ بېرىپ، مەيلى ھەربىي رايون دوختۇرخانىسى، مەيلى باشقا خىتاي ھۆكۈمىتى ئۆزى تەيىنلىگەن، بېكىتكەن دوختۇرخانىلارغا ئېلىپ بېرىپ، ئىچكىرى خىتايغا ئېلىپ بېرىپ، ھەتتا ھېچنېمىدىن پىسەنت قىلماي، ھېچنېمىگە پىسەنت قىلماي، تەپ تارتماي، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن بۇ مۇستەملىكە ۋەتەننىڭ ئىچكى قىسمىدا ھەم شۇنداق دوختۇرخانىلارنى قۇرۇپ، ئۇلارنىڭ ئۆپكىسىنى، جىگىرىنى، تېلىنى، بۆرىكىنى ۋە كۆز مونچاقلىرىنى كېسىپ، ئويۇپ ئېلىپ، خەلقئارا سودىغا سېلىۋاتقان خىتاينىڭ قىلمىشلىرى پاش قىلىنغان ماقالىنىڭ بىرىنچى، ئىككىنچى قىسمىنى سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئۇنىڭ داۋامىنى يەنە سىلەرگە يەتكۈزىمىز ھازىر. ئاۋۋال بۇنى ئاڭلاڭلار، ۋەتەنداشلىرىم. شۇڭا بىز يۇقىرىقى ماقالىنىڭ رادىيو ئامېرىكا ئاۋازىدا خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىنغان، تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن ماقالىنىڭ داۋامى، ۋەتەندىشىم. شۇڭا بىز، دەيدىكى روبېرتسون، ماقالىلىرىمىزدە شۇنداق دېدۇقكى، ئىچكى ئەزالار يا ئورگانىزمنى، يۈرەكنى كۆچۈرۈشنىڭ ئۆزىلا ئۆلۈمنىڭ سەۋەبىدۇر. مەسىلەن، ئادەم بەدىنىدىكى بىر ئادەمنىڭ يۈرىكىنى ئىككىنچى بەدەنگە، ئادەمگە، ئۇنى دېگۈچە ھايۋانغا دەيلى، ھايۋاننى گۇناھكار قىلمايمەن دېدىمغۇ مەن، ۋەتەنداش. نېمە دەپ سۈپەتلەشنى بىلمەيمەن. ئۇيغۇرنىڭ يۈرىكىنى ئىككىنچى بىرسىگە كۆچۈرۈشنىڭ ئۆزىلا بۇ ئۆلۈمنىڭ سەۋەبىدۇر. يەنى ئۇنىڭ شۇ ئەزالىرى كېسىپ ئېلىنغان ئۇيغۇرنىڭ يۈرىكىنى كېسىپ ئالىدۇ. ئۇ ئۇيغۇر شۇ ھامان ئۆلىدۇ. مەيلى كىم بولسۇن، يۈرىكى كېسىپ ئېلىنغان ھامان ئۇ شۇ ھامان ئۆلىدۇ. بۇنى سۆزلەپ ئۆتسەك بەك مۇرەككەپ. لېكىن بىز ماقالىلىرىمىزدا بۇ زادى قانداق ئىش؟ تەپسىلىي شەرھلەپ ئۆتتۇق. مېڭە ئۆلدى دەپ بەلگىلەنگەن، مېڭە ئۆلدى دەپ بەلگىلەنگەن ۋە كىسلورود نەيچىسىنى قىستۇرغان چاغلاردا ماقالىمىزدا تەسۋىرلەپ بەردۇق. بۇ ماقالىلاردا مۇنداق دېيىلدى: ئۆلگەنلىكىنى بېكىتىش، مەسىلەن، بۆرىكى، جىگىرى، يۈرىكى كېسىپ ئېلىنغان شۇ ئادەمنىڭ ئۆلگەنلىكىنى ياكى شۇ ئۇيغۇرنىڭ ئۆلگەنلىكىنى بېكىتىش، ئۇنىڭدىن كېيىن يەنە كىسلورود نەيچىسى ئۇلاش. چۈنكى بۇ ئۆلگەن ئادەمگە كىسلورود نەيچىسىنى ئۇلاش ئەسلى مۇمكىن ئەمەس. چۈنكى بىر ئادەم نەپەس ئېلىش نەيچىسىنى تۇتۇپ تۇرۇشى كېرەك. ئەزالارغا نەيچىلەر كىرگۈزۈلگەندە، ئاندىن ئۇلارنىڭ ئۆلگەنلىكىنى مۇقىملاشتۇرۇش. سەن ئۇنىڭ مېڭىسىنىڭ ئۆلگەنلىكىنى مۇقىملاشتۇرالمىساڭ، مۇقىملاشتۇرالمىساڭ، ئاندىن نەيچىنى يەنە كىرگۈزىسەن. بۇ ئۆلۈپتۇ، بۇ جەسەتكە ئايلىنىپتۇ، يۈرىكىنى كېسىپ بولدۇق دەپ ھۆكۈم قىلالمىساڭ، يەنە نەيچىلەرنى ئۇنىڭ ئىچ باغرى ئىچىگە كىرگۈزۈپ، يەنە ئۇنىڭ ئۆلگەن، ئۆلمىگەنلىكىنى تەكشۈرۈش. چۈنكى سەن ئۇ كىشىنىڭ ئۆلگەنلىكىنى دەماللىققا جەزم قىلالمىدىڭ. كۆپچىكىت، بۇ نەيچىلەر ساڭا كېرەك. كۆپچىكىت، ئۇلار ئەنە شۇنداق نۇرغۇنلىغان يۈرەك ئوپېراتسىيەلىرىنى قىلىشتى ۋە ئىشلەشتى. يۈرىكى كېسىپ ئېلىش بىلەن ئادەم ئۆلدى. ئۇنىڭ سالاھىيىتى كىم؟ بىلمەيمىز. ئۆلۈم جازاسى بېرىلگەن جىنايەتچىمۇ ياكى سىياسىي جىنايەتچىمۇ ۋە ياكى ۋىجدان، ئەخلاق جىنايەتچىسىمۇ؟ يۈرىكى كېسىپ ئېلىنغان بۇ كىشىنىڭ زادى كىم ئىكەنلىكىنى بىلمەيمىز. ئۇنىڭ ئىسمى مەمەتمۇ، سەمەتمۇ؟ بىر ئانىنىڭ قۇچىقىدا چوڭ بولغانمۇ؟ ئۇنىڭ دادىسى قۇربانمۇ، تۇرسۇنمۇ؟ ئۇ بالىسىنىڭ نەدە ئىكەنلىكىنى بىلەمدۇ؟ ئانىسى ئۆزىنىڭ بالىسىنىڭ نەدە ئىكەنلىكىنى بىلەمدۇ؟ بۇ ئوپېراتسىيە ئۈستىلىگە ياتقۇزۇلغان ئۇيغۇرلارنىڭ ئاغزى ئېھتىمال بىنت بىلەن بىنتلىنىپ تاشلايدۇ. كۆزلىرى ئېھتىمال ئېتىپ تاشلايدۇ. پۇت-قوللىرىنى چەمبەرچاس باغلايدۇ، مىدىرلىيالمايدۇ، ھەرىكەت قىلالمايدۇ. شۇ ۋاقىتتا ئۇنىڭدا يا ناركوز ياكى باشقا ھېچقانداق ئالامەتلەر ياكى ئازابلىنىشتىن خالاس قىلىدىغان ھېچقانداق ئەسۋاب ئورنىتىلماي، ئۇلارغا تىرىك پېتى، تىرىكلا ئوپېراتسىيە پىچىقىنى سالىدۇ. ئۇيغۇرلارنى مۇشۇنداق ئۆلتۈردى. مەن سىلەرگە تالاي قېتىم سۆزلىدىم، خىتاينىڭ تەكشۈرۈشىنى، خىتاينىڭ بۇ ئىشنى تەكشۈرۈشىنى دەلىللىگەن ۋە ئەينى ۋاقىتتىكى سابىق رادىيوغا سۆزلەپ بەرگەن ئامېرىكىلىق تەتقىقاتچى ئېتان گۇتمان نېمە دېدى؟ ھەر يىلى ئۇيغۇرلار قامالغان جازا لاگېرى، ئۇيغۇرلار قامالغان تۈرمىلەردىن ئېلىپ چىقىلىپ، بۆرىكى كېسىلىدىغان، ئۆپكىسىنى كېسىۋالىدىغان، جىگىرىنى كېسىۋالىدىغان ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي سانى 35 مىڭ ئەتراپىدا دېگەن ئىدى، ۋەتەنداش. بۈگۈن مانا مۇشۇنداق، بۇلارنىڭ كىملىكىنى بىلمەيمىز. مەمەتمۇ، سەمەتمۇ كىملىكىنى بىلمەيمىز. مۇخبىر، سېنىڭ بۇ سۆزلىگەنلىرىڭ توغرىسىدا سېنىڭ ماقالىلىرىڭ ئېلان قىلىنغاندىن كېيىن، جۇڭگو تەرەپ ئىلىم ساھەسى بولسۇن ياكى ھۆكۈمەت تەرەپ بولسۇن، بۇ توغرىدا ھېچقانداق ئىنكاس قايتۇرمىدى. روبېرتسون، تەتقىقاتچى روبېرتسون، بىز ھەقىقەتەن ئۇنداق ئىشنى كۆرمىدۇق. 2019-يىلى ئېلان قىلىنغان ھېلىقى ماقالىمىزدا بىز ئۇلارنىڭ ئىختىيارىي ئىچكى ئەزا تەقدىم قىلىش توغرىسىدىكى ستاتىستىكىلىق مەلۇماتلىرىنى تەھلىل قىلدۇق. ئۇلار بىزنىڭ تەھلىلىمىزگە رەددىيە بەرگەندەك بولدى. يەر شارى ۋاقىت گېزىتى خىتاينىڭ بۇنىڭ ھەممىسى يالغان، قالايمىقان جۆيلۈش دېدى، لېكىن ئۇلارنىڭ باشقا ئىنكاسىنى كۆرمىدۇق. مۇخبىر، ئىچكى ئەزالارنى كۆچۈرۈش بۇ مەسىلىدە ئوتتۇرىدا ناھايىتى زور پايدا-مەنپەئەت ھالقىسى بار. شۇنداق ئەمەسمۇ؟ سەن ھېلىلا بۇ ئوتتۇرىدا كىم پايدا ئالىدۇ دېگەن مەسىلە ئۈستىدە توختىلىپ ئۆتتۈڭ. بىزنىڭ بىلىشىمىزچە، بەزى خەۋەرلەردە ئىچكى ئەزا كۆچۈرۈش ساياھەتچىلىكى تىلغا ئېلىندى. ھازىر ساياھەتچىلىك توغرىسىدا شىنجاڭ خەلق رادىيو ئىستانسىسى ئۇيغۇر تىل بۆلۈمى ھەدەپ سۆزلەۋاتىدۇ. بۈگۈن بۇ يەردە ئېچىلدى، يېشىلدى، ۋەتەندىشىم. ساياھەتچىلىك دېگەن سۆزنىڭ ئۆزى ئۇيغۇر قىرغىنچىلىقىغا باغلانغان ساياھەتچىلىك. ساياھەتچىلىك دېگەن سۆزنىڭ مەنىسى ئىچكى ئورگانىزمنى كېسىپ، يەنە باشقا بەدەنگە ئۇلاش، كۆچۈرۈش دېگەن گەپ. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، مەسىلەن، ئۈرۈمچىدە قايسى بىر تۈرمىدە، قەشقەردە قايسى بىر تۈرمىدە، جازا لاگېرىدا، قۇمۇلدا، ئالتايدا شۇنداق كېسىپ ئېلىنغان جىگەرلەرنى يۆتكەش مەسىلىسى بار، ۋەتەنداش. يۆتكىگەندە بۇنىڭ شۇ دەماللىقى دەرھال ئۈنۈم بېرىش ئىقتىدارى تۆۋەنلىشى مۇمكىن. مەسىلەن، بۇنى بېيجىڭغا يۆتكەپ بارىدىغان بولسا، گۇاڭدۇڭغا يۆتكەپ بارىدىغان بولسا، ئۇنىڭ ئىقتىدارى ئاجىزلاپ كېتىشى مۇمكىن، ۋەتەنداش. شۇنىڭ ئۈچۈن ھازىر خىتاي ساياھەتچىلىكنى تەكىتلەش باھانىدە ئەمەلىيەتتە ئۇيغۇر قىرغىنچىلىقى سەيلى ساياھەتچىلىكى، ئۇيغۇرنىڭ ئىچكى ئورگانىزم ۋە ئەزالىرىنى كېسىپ سېتىش ۋە ئۇلاش ساياھەتچىلىكى، سەيلى ساياھەتچىلىكى دەپ ئاتىساق، بۈگۈن بۇ مۇكەممەل بولىدۇ ھەم توغرا بولىدۇ، ۋەتەنداش. ھازىر خىتاينىڭ تەشۋىقاتىدا ساياھەتچىلىكتە مانچىلىك كىرىم كىرگۈزدۇق، مانچىلىك تاپاۋەت تاپتۇق دەپ ھەر كۈنى قارىسىڭىز، تور بەتكە قويۇپ بەردى ھازىر شىنجاڭ خەلق رادىيو تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئۇيغۇر تەرجىمان بۆلۈمى. ئۇيغۇر بۆلۈمى ئەمەس. ئۇيغۇر بۆلۈمى دېيىشكە ئەمدى تىلىمىز بارمايدۇ. يوق، ئۇنداق بۆلۈم. تەرجىمانلار بۆلۈمى. سۆزلەۋاتىدۇ، ۋەتەنداش. كىم بۇ ئوتتۇرىدا پايدا ئېلىۋاتىدۇ؟ بۇ توغرىدا سۆزلەيدىغان سۆزلىرىڭ بارمۇ؟ تەتقىقاتچى روبېرتسون، بۇ جەھەتتىمۇ سىلەر قىزىقىدىغان ئىشلار بار. ئەگەر سەن بىلىدىغان بولساڭ، ماڭا ئېيتىپ بەرسەڭ بولىدۇ. مۇخبىرغا قارىتىپ دەۋاتىدۇ. بىزنىڭ بىلىدىغىنىمىز شۇكى، جۇڭگودا ئىچكى ئەزالارنى كۆچۈرۈش بىلەن شۇغۇللىنىدىغان دوختۇرخانىلار ئۆزلىرىنىڭ تور بەتلىرىدە ئېلان قىلىشقا باشلىغان ئىدى. بىر ئىچكى ئەزانىڭ قانچە پۇلغا يارايدىغانلىقىنى ئېلان قىلىشقان ئىدى. مەسىلەن، ئىچكى ئەزا بىر جىگەرنىڭ باھاسى بىر نەچچە يۈز مىڭ دوللار. ئۇنىڭدىن باشقا ئىچكى ئەزالارنىڭ باھاسى يەنە ئۆزىگە قاراپ، خىلىغا قاراپ ئۆزگىرىدۇ. بۇ توغرىدىكى ئۇچۇرلارنىڭ نۇرغۇنلىرىنى ئالاقىدار تەرەپلەر ئېلان قىلغان ئىدى. ئۇلار ئۆزلىرى شۇنداق ئىشلىگەن ۋە ئۆزلىرى شۇنداق تەرغىب، تەشۋىق قىلىشقان ئىدى. مەسىلەن، 300، كەچۈرۈڭلار، 309-ئازادلىق ئارمىيە دوختۇرخانىسى ھەر خىل تەشۋىقاتلارنى قىلغان ئىدى. ئۇلار، بىز بەش ھەسسە پايدا ئالدۇق. كۆپ چېكىت، بىزدىكى ئىچكى ئەزالار، بىز ئىچكى ئەزا كۆچۈرۈش بىلەن شۇغۇللىنىمىز. پايدىمىز سەككىز ھەسسە قاتلاندى، دېيىشكەن ئىدى. شۇڭلاشقا بىر ئادەم قانچىلىك پۇل تاپتى، خۇلاسە قىلىپ باقساڭ بولىدۇ. ئەزا كۆچۈرۈش بىلەن شۇغۇللىنىدىغان دوختۇر، بۇ دوختۇرلارنىڭ ھەممىسى دۆلەتنىڭ، دوختۇرخانىلارنىڭ ھەممىسى دۆلەتنىڭ. لېكىن ئۇ دوختۇرمۇ ئۆزى پۇل تېپىشى كېرەك. ئۇنداقتا بۇ دوختۇرخانىنى كىم كونترول قىلىدۇ؟ شۇ پۇل تېپىشى كېرەك، شۇنداققۇ؟ ئەلۋەتتە، ئۇ پۇل تاپىدۇ. مۇخبىر، ئىچكى ئورگانىزمنى مەجبۇرىي كېسىپ ئېلىش، بۇ ئىچكى ئەزانى قەيەردىن قەيەرگە يۆتكەش، باشتا ئېيتتۇق، يۆتكەش مەسىلىسى. بۇ مەسىلىنى تەتقىق قىلغان بىر تەتقىقاتچى بولۇش سۈپىتىڭىز بىلەن سىز نۆۋەتتە خەلقئارا جەمئىيەت، جۈملىدىن ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالغان خەلقئارا جەمئىيەت قانداق چارىلەر ئارقىلىق جۇڭگونىڭ بۇ خىل قىلمىش ئەتمىشلىرىنى توسۇپ قالالايدۇ؟ سىزنىڭ قانداق تەكلىپىڭىز بار؟ تەتقىقاتچى روبېرتسون، بۇ بىر قەدەر قىيىن، چۈنكى بىر مەنپەئەت لىنىيەسى بار. سەن ئۇنى ئېتىبار قىلماقچى بولساڭ، سەن ئۇنى قىلماقچى بولساڭ، ئۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بولغانلىقتىن، بۇ يەنە داۋاملىق ئىشلەيدۇ. ھە، سەن ئۇنى ئېمبارگو قىلماقچى بولغان بولساڭ، ئۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بولغانلىقتىن، ئۇ يەنە داۋاملىق ئىشلەيدۇ. لېكىن تاكى ھازىرغىچە بۇ مەسىلىدە خەلقئارا جەمئىيەت نۆل نۇقتىدا تۇرۇپ قالغىنىمۇ يوق. لېكىن بىراق ئاز ئىشلىدى. ھازىرلا بىز تىلغا ئېلىپ ئۆتتۇق. ئۇلار جۇڭگو ھۆكۈمىتىگە بېسىم ئىشلەتتى، لېكىن ئېنىق بىر جاۋابقا ئېرىشەلمىدى. بۇ يىللار ئىچكى ئەزالارنىڭ كېلىش مەنبىيى نېمە ئىدى؟ قانچىلىك ئادەم ئىدى؟ بۇنىڭغا ئىچكى ئەزا كۆچۈرۈشكە كىملەر قاتناشقان ئىدى؟ كېيىن بۇ كىشىلەر ئېمبارگو قىلىندى، لېكىن بۇ كىشىلەر ھازىرمۇ ئۆز ئىختىيارى بىلەن ئىچكى ئەزا تەقدىم قىلىش ۋە سىستېمىسىنى تىزگىنلەپ تۇرۇۋاتىدۇ ۋە ئىچكى ئەزانى كۆچۈرۈش سىستېمىسىنى تىزگىنلەپ تۇرۇۋاتىدۇ. قىلىدىغان ئىشلار تېخىمۇ كۆپ. ئەگەر ئالايلى ئامېرىكا ھۆكۈمىتى بەزى ئىشلارنى قىلماقچى بولسا، ئېمبارگو قىلىدىغان ئىشلار ئىنتايىن كۆپ. مۇخبىر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى بىر پارچە قانۇن لايىھە ماقۇللىدى، 5-ئايدىكى. بۇ قانۇن لايىھە ئادەم ئىچكى ئەزالىرىنى مەجبۇرلاپ كېسىپ ئېلىشنى چەكلەش قانۇن لايىھەسى دەپ ئاتىلىدۇ. سېنىڭ قارىشىڭچە، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ بۇ بېسىمى، جۈملىدىن بىز ھازىر تىلغا ئېلىپ ئۆتكەن جۈملىدىن باشقا قانۇن لايىھەلەرنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا ئېمبارگو قىلىش ئەمەلىي ئەھۋالدىن ئېيتقاندا، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پوزىتسىيىسىنى ئۆزگەرتىشىدە بەلگىلىك رول ئوينىشى مۇمكىن. مەدىۋ روبېرتسون، تەتقىقاتچى. بۇ قانۇن لايىھەلەر تېخى كېڭەش پالاتاسى تەرىپىدىن ماقۇللانمىدى. ئەگەر ماقۇللىنىدىغان بولسا، ئامېرىكا ھۆكۈمىتىگە بىر تىزىملىك كېرەك. بارلىق ئىچكى ئەزا كۆچۈرۈشنىڭ قاتناشقان دوختۇرلارنىڭ تىزىملىكى دېگەندەك. ئۇلار راستتىنلا، ئەگەر راستتىنلا شۇنداق بولىدىغان بولسا، ئۇنداقتا مۇئەييەن ئۈنۈم بېرىشى مۇمكىن. ئۇلارنىڭ ئامېرىكىدىكى كاپىتالى توڭلىتىلىدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا ئېمبارگو قىلىشمۇ بار. چۈنكى ئەمەلىيەتتە جۇڭگونىڭ بۇ ئىچكى ئەزالارنى كۆچۈرۈش سىستېمىسى ياكى دائىرىلەرنىڭ ئۆزلىرىنىڭ سىستېمىسى كېرەك قىلماقچى بولغانلىقى خەلقئارا جەمئىيەتنىڭ ئەخلاق ئۆلچىمىگە ئۇيغۇن ئەمەس. شۇڭلاشقا بۇ جەھەتتىكى بېسىملار بەزى بىر ئۆزگىرىشلەرنى ئېلىپ كېلىشى مۇمكىن.